کہ روے، آئی یقیناً امپیکٹ دیما رواں۔ اور نوکیں چیزانی حوالہ تو رائٹ ٹائم ءَ رائٹ ڈیسیشن زورے، چو کہ تو گوشت، تو بالکل چیزاں کہ ہمگرنچ کنے۔ دگہ، سر، چما لمبا کم بو، یک گونڈے مثالے ترا۔ مئے گو شمئے چاگرد ءِ توکا یا وقتے بوتا، جنین زہگانی وانگ و زانگ ءَ را یک عیبے سمجھگ بوتا۔ راست۔ بلے مرچی دنیا ءِ ضرورت ایں، وہد ءِ ضرورت ایں کہ تئی جنین زہگ بوانی۔ من ترا ایشی جنین زہگ ءِ وانگ ءِ، من ترا گونڈیں یک امپیکٹے گوشاں۔ تئی جنین زہگ اگر ڈاکٹر مہ بی، تئی گائنی ءِ ڈاکٹر مہ بی، مرچی جستیں ہما ڈیلیوری کیسے گوشی سیزر کنگی۔ نوں تو منا بگوش، یک مردیں آدمی ءَ گوں من تو یک جنینی ءَ چون سیزر کنے؟ مئے چاگرد ءِ توکا، مئے روایتانی توکا۔ جنین ءِ وانگ ضروری ایں کہ جنین ڈاکٹر ہم بہ بی، جنین ٹیچر ہم بہ بی، جنین تئی سائنٹسٹ ہم بہ بی، جنین تئی جستیں مرچی انتظامیہ توکا PCS، CSS، Pakistan administrative service, police, ہر جاگہ باید بہ بی۔ چونکہ نوں ای یک ضرورتے، حالانکہ آ جدیدیتے، مئے مطلب سوچ ءِ مطابق زالبولانی وانگ یک جدیدیتے، بلے ایشی ءَ را کہ نوں ما اڈاپٹ کتا، آئی ءِ امپیکٹ تو گندگ ءَ۔ 51 درصد تئی جستیں جنینانی یک کچ و کساس ایں، ہمے ٹوٹل آبادی ءِ توکا۔ تو آئی ءَ را اگنور کنے تو چون دیمروی کت کنے؟ تو ہمے خاطرا جدیدیت کہ استیں، نوکیں ریسرچ بیسڈ فائنڈنگز کہ استاں، آہانی سرا تو ڈیسیشن کہ زورے، آئی ءِ لانگ ٹرم امپیکٹ ہم بنت۔ باز جوان۔ لازم ہما ٹائم ءَ کہ فیصلہ کنگ لازمی او جوانیں موقع ءِ سرا۔ تو نوکتری ءِ قبولیت یا ہمے گپ بوگ ءَ انت کہ ما ایکسپٹ بکنیں چینج ءِ حوالہ ءَ، تو اے المی اگاں ما واقعی دیمروئی لوٹیں۔ نوکیں انچیں کوہنیں روایت استاں، کوہنیں گپ استاں، بلے ہما ریسرچ کہ گپ بو، ہما آہاں چہ بعد آ نوکیں تھیوری یا نوکیں نظریہ یا نوکیں فکر دیما کیت انت۔ آ مٹیریل دروشم ءَ اگاں بچارے، بازیں اگاں مرچی ٹیکنالوجی ءِ ڈیوائس وغیرہ بچارے، چچو آسراتی پہ مھلوک ءَ دیگ ءَ انت۔ اگاں نوکیں نظریہ و نوکیں فکر ہم مردم ءَ آئی ذہن ءَ آئی سوچ ءَ چنچو رژنا کن، تو لازم دوئیں حساب ءَ مارا دیمروئی کنگی و نوکیت ءَ ما قبولیت بکنیں، آ پہ مئے واسطہ گہتر انت۔ و فن و ازم ءِ حوالہ ڈاکٹر سراج، بچا دیما شتیں ملک بچاریں و پدا ما انڈیا مثال دیئے ہندوستان ءَ، مطلب آ میوزک گوں تعلقی بہ بی، یک فن ازمے، اگاں ڈانس ءِ شکل ءَ بی یا پینٹنگ ءِ دروشم ءَ بی، بلے مئے کرا بازیں چیزاں ما لیبل داتگ انت کہ اے کہ بینجو جاں یا طبلہ جاں، اے بدیں مردمے یا کمتریں یا سازگرے بی یا پینٹنگ ءِ شعبہ بی، شعبہ باز آں، اے درو فن ءُ ازم آں، بلے ما ایشانی توکا بازیں تبدیلی نہ کنیں و بازیں جنکاں کہ آ شریں شریں گشندہ آنی آواز توار وشیں، بلے عیب، سماج و معاشرہ ءِ ترسا دیما نیاہاں۔ و بازیں ڈرامہ آرٹسٹ بوگ لوٹاں۔ تو فن و ازم، آئی ءَ منی ہیالا عیبے نیست انت، تو اے بابت ءَ شرف دار۔ جیسے ویسی منی شعبہ نہ، لیکن پدا بھی میں گوشیں کہ تہذیبی قومانی توکا اے چیز لازمی آں۔ اگر ما پر بنداں کہ ما بلوچ تہذیبی قومی آں، تو گڑا اگر تو تہذیب سیولائزیشن ءِ نیمگ ءَ بروئے، آئی کانسیپٹ ءِ ڈیفینیشن ءَ بچارے، تو ببخش کہ بلوچ آئی ءِ ڈیفینیشن ءِ سرا نیت ایں۔ صحیح؟ بدبختی ایش ایں کہ ما، مئے ذہن سوچ نہ، ما بدبختی ءَ ما فزیکلی مئے معاشرے مردم مزن باں نا، مزن آں۔ لیکن ذہنی ما گروتھ نا، آ سک گونڈ کسان ایں۔ اور ہمے وجہ چی، ذہنی کسانی وجہ چی، ذہن کسان بوگ وجہ چی، ما ہر پازیٹیو کہ چینج ایں، آیا میوزک بی یا فن بی یا آرٹ بی، ہمک ذہنی کسانی وجہ چی، ما آئی ءَ را خراب گوشاں۔ انو منی چک ایں دا وانگا بکنا۔ تو آئی ءَ را باقاعدہ میوزک کلاس استیں باقاعدہ۔ Music class. آئی ءَ را آرٹ، منی چک، منی جنکو گوشی کہ من آرٹسٹ بنگ لوٹیں۔ اور انچیں کسانی عمریا، 7، 8 سال انتی، انچیں آرٹ بنائینی کہ منی جنسا وت سرپرائز بی کہ چی۔ صحیح؟ دراصل اشتو کا ایک ٹیلنٹ ہے۔ ٹیلنٹ ہے استے وہ۔ بدبختی ایش ایں کہ مئے معاشرے توکا بس باز ٹیلنٹ دیم آرگ نہ ہما مردم قابل ہیں کہ ڈاکٹری بنی، ہما مردم قابل ہیں کہ آ سی ایس ایس، پی ایس ایس کا۔ یا انجینئر بھی۔ دنیا تو کہ 4000 پلس شعبہ ہستاں، گیشتری۔ و ہر شعبہ وتی اہمیت ہیں۔ ہر کس کہ شعبہ سلیکٹ کنا، آئی تو کا یک وتی ٹیلنٹ ہستیں۔ ما چون کنا، ما زوراں یک گونڈوے یا کسائنی ءَ را دبائیناں کہ ترا اچ پیم ءَ ترا سی ایس ایس کنگی، ترا اچ پیم ءَ ترا پی ایچ ڈی نیمگا روگی۔ انو یونیورسٹی بعداں تو برو ایم فل، پی ایچ ڈی بکن۔ آئی شوق اش نہیں، آئی شوق میوزک بوگ، میوزک ہیں۔ جان گپیں زالبول مئے معاشرہ تو کا چی ٹیلنٹ کم ہے۔ من گوشی، ہر شعبہ تو کا است۔ من ہر جاگہ رویں نو پاکستان تو کا، اکا من گوشی کہ مکران اور خاص کر تربت ہما زرخیزیں زمین نہیں۔ اکس تعریف کن۔ جی۔ لیکن مئے ہمے روایتی سوچاں، مچی میں کسیں ذہن نے نا، یہ روایتی سوچاں مارا زرتا نا، مکران خاص بلوچستان والا، روایتی مارا سوچا زرتا، مئے ٹیلنٹ نہیں، کشتگاں۔ اور ٹیلنٹ ما کشگاں ہوتی۔ جی۔ اور ای وجہ چی ما صرف لتیں شعبہ مردم جوڑ بوتگاں۔ ڈاکٹر یا سی ایس پی آفیسر یا ایجوکیشن اتکگاں یا زیادہ زیادہ یک یونیورسٹی ءَ لیکچرر لگتگ۔ ادروائز باقی شعبہ کہ ہستی ہستاں، آئیں تو کہ ما وتی ہما صلاحیت آناں دیما آرگ نیاں۔ دراصل ہمے وجہ ہیں کہ مئے نسل دا نسل ہمیت مارا ہمے یکیں سرکل یکیں سرکل چلگا۔ جی۔ اے بقول ابن خلدون ہے نا، ابن خلدون گوشی بس 120 سال سرا ما روایتی قوم انچو چلن نا۔ 40 سال کم و بربادی بھی، پدا کم ڈیولپ بھی، پدا چو ریویژن کہتے نا۔ جی۔ نو ما ہمے حساب روگا آیاں، ما چینج نہیں آیاں۔ چو واجہ گوشگا کہ جب تک ریسرچ، وقتی کہ ریسرچ بھی نا، ریسرچ چی نوکیں دنیا کہتے ہیں۔ جی۔ اور مئے کرا اے چیز نبوگے حساب ہیں۔ اور ما بس ہمیشہ ایک سیدھے گول، ایک لائن تو کا نا ریپیٹ بوگا، جی، نسل در نسل۔ باز جوان۔ جی شرف داراں، انچو کہ اسسمنٹ گوشے یا ریسرچ گوشے، تو لازم ای المی ہے۔ انسان وتی طبیعت توکا، مزاج توکا، یا کستریں چک باں، یا برات باں، گوار باں، کہ ما کریئر کونسلنگ کے حوالہ گپ روگا ہیں کہ شعبہ چونکہ ڈاکٹر سراج وتی اندازہ حسابا کہ 4000 سمتک باں کہ دنیا دیما شتگیں شعبہ داتکگاں، بلے مئے کرا شعبہ یا ما پروفیشن لتیں چند آں، چار کم آں۔ تو ہمیشان چی بعد ما دیما بارا نہ سوچیں، بلے حالانکہ شعبہ زندگی باز آں۔ تو اے ہم یک تبدیلی کہ مردماں ہر شعبہ توکا کہ آئی صلاحیت قدرتا داتا، ہما نیمگا اسٹوڈنٹ بھی یا بچکی بھی یا جنکی نیمگی بو، پرچہ قدرتا ہر مردما وتی حسابیں صلاحیت داتا۔ تو اے مارا الما چکاسگی ہیں، چارگی ہیں اور اسسمنٹ کنگی ہیں۔ ہمیں وڑا مجھ صاحب، کریئر کونسلنگ کے حوالہ گپ بوگا روگا ہیں کہ اے ہم تبدیلی ہے کہ با نوکیں شعبہ گچین کنگ یا آئی پسند کنگ چنچو المی۔ یس، یس۔ تو اے بابت چیزیں۔ سر، تی سوال نیمگا آہگا ساری ما کمو میوزک کے حوالہ شریں شما ٹاپک تی رنتگا، سراج صاحب ہم شر گپا۔ تو میوزک بچہ روح سکون ہے۔ بالکل۔ ایون کہ یک گونڈو ہے، آئی ہم 6 ماہ بی بی یا 5 ماہ بی بی نا، آ گریوگ شروع کن، یہ پریکٹیکل شو بکنے۔ موبائل چالو کن، گانا شروع کن، ہمیں گونڈو خاموش۔ خاموش۔ یہ مطلب، یہ بائی نیچر ہے۔ یس، بائی نیچر ہے۔ آئی را سکون رسی۔ اور میوزک تو کا جدیدیت۔ میں بلوچی اگر میوزک ما بیائیں، ساری تی سروز بوتا، تمبورگ بوتا، تی نل بوتا، ٹھیک ہے؟ ایشی تو کا ہم نو جدیدیت ہے، ضرورت ہے۔ مطلب ماڈرن تی انسٹرومنٹس ہستاں، تی ماڈرن میوزک ڈیوائسز ہستاں۔ آئی تو کا پیانو ہیں، تی گٹار ہیں، تی مطلب ہارمونیم ہیں۔ اگر ما مطلب صرف اور صرف وتی ہما وقتیگیں، آ وقت سروز بوتا یا تمبورگ بوتا یا کہ تی نل بوتا۔ بلے آہاں سر موڈیفائی کو تو کنے، آہاں تو کا موڈیفائی۔ آہاں تو کا تو جدیدیت ہاور کت کنے۔ اگر تو وتی ہما کوہنیں، مطلب، انسٹرومنٹس آں گوں پوریں زندگی بگوازینے، دنیا دیما روگا ہے۔ مرچی بچا انڈیا ہا میوزک حوالہ ہا چیچو دیما شتا۔ ٹھیک ہے۔ اور ما درست انڈین میوزک ء گوش داریں۔ لازم آئی اثر است، آئی اثر کوالٹی است۔ ٹھیک ہے۔ پاکستان ء میوزک ایچو دیما نشتا۔ میں بلوچ پشتون کلچر ء میوزک ایچو دیما نشتا۔ بلے مرچی تو ہر یک کے گاڑی ء تو برو بنند، اودے ترا میوزک تو اشکنگا انڈیا ء میوزک۔ پرچہ آئی جدیدیت ء قبول کتا۔ آئی ریسرچ کتا میوزک ء سرا۔ کار کتا۔ اور دومی گپ من افسوس گما گوشگ بھی کہ تئی شاعر استیں، تئی گشندہ استیں، تئی فنکار استیں، بلوچی ءِ، پشتو ءِ، آ مرچی بزگ چونیں زندے گوازینگ ءَ۔ حالانکہ آ بلائیں سرمایہ، مڈی ایں قوم ءِ۔ اور میوزک تئی پہچان ایں، تئی کلچر ءِ حصہ ایں، تئی ٹریڈیشن ءِ حصہ ایں، تئی ویلیوز آنی توکا ہست ایں۔ تو اگر میوزک ءَ انکار کنے، تو میوزک ءَ جدیدیت ءِ نیما نہ برے، تو وتی میوزیشن ءَ، وتی گشندہ ءَ، وتی شاعر ءَ را عزت نہ دیے، تو ہا یک وقت کیت ایں کہ تئی ہما کہ کلچر ایں نا، آ پشت ءَ کپان کپی۔ مئے بلوچی فنکارانی توکا یک شریں نامے احسان دانش، آئی ءِ نک نامے لکی، یک فلم ءِ توکا آئی ءِ نام لکی۔ دگہ یکے اللہ بخش خلیف، آئی ءِ نک نام سیاہو ایں۔ ما گوادر ءَ ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر آں، ما چپراسی چوکیدارانی بھرتی کنگا، ہمے اللہ بخش خلیف اور دگہ تئی گلوکارے اصغر آدینہ اور دگہ یکے تئی جستیں احسان دانش۔ اے سئیں اتکاں، ما گوشاں اڑے نوجواناں شما چے کنگا ادا؟ شما و بلوچی ءِ مطلب مشہور و معروفیں نام ءِ، شمئے واسطہ مخلوقات شمئے چارگ ءِ واسطہ لائن ءَ لگتا، شما ادا چپراسی چوکیدار چے کنگ؟ ما و چنڈے نانا محتاج ایں۔ ترا یقین باور کن احسان دانش، اللہ بخش خلیف، اصغر آدینہ، اے سئیں نانا جستیں ما ڈپٹی کمشنر